السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دابا غنمروا ليكزيرسيس 8. نبداو على بركة الله. ليكزيرسيس 8 كيقول لك سوا اكس سوا زد تي ابارتيان ان ايطوال تيل كو زد غروند غروند تي مونتري كو زد اي تي سون برومي انتر سي سون مون سي زد زد مون تي سون برومي انتر. بيان ليكسيون 2 كيقول لك سوا اكس ايغريك زد اي تي دي زونتي ناتوريل non nul, tel que x, y sont premiers entre eux, z et t sont premiers entre eux, montrer que x sur y égale à z sur t, si seulement si x égale à z et y égale à t. Bien. Deux débats, nous allons étudier la question 1. D'abord, nous montrons que قال لك بي جي سي دي دو زد اي تي ايغال ا يعني سون برومي انتر ايكيفو يعني هي سي سون مون سي سي سون مون سي يعني ايكيفو ضد البن بي جي سي دي دو زد مون تي ايغال ا تري بيان. دابا عندنا هادي، دابا نفترضو عندنا نبداو بوحدة فيهم وفي الأخر نوصلو للأخرى. بوز نفترضو أن لو بي زي سي دي دو زي زي موان تي يقال أن سولون un théorème de Bizou premier théorème que nous avons fait l'arithmétique dans Z il dit le Bizou parce qu'il compte je dis le adet premier qui touche de واحد i ou b mais Z بحيث a u plus b v égal à 1. Très bien. Donc on a fait la dernière dit le Bizou parce qu'il connaît premier entre eux, son premier entre eux qui connaît l'équivalence. Parce qu'il connaît égal à D, D différent à 1, mais qui connaît l'équivalence. Bien. Bisous. Il existe I, V appartient à Z, tel que Z fois I plus Z moins t fois v égale à 1. Très bien. Ça équivaut à z i. Nous allons nous v à z moins t. Z fois t. Plus z fois v moins t fois v. Très bien. Ça équivaut. On dit que l'équivalence n'est rien. Très bien. عندنا غنعملو بالزيد يعني زيد فوا اي بليس في وهنا بليس تي فوا موا في. اون بوز نفترضو ان اون بوز اي بريم ايتيغال اي بليس في I V prime égale à moins V. Très bien. Donc à tous les Z fois E prime plus T fois V prime égale à 1. C'est-à-dire égale à 1 égale à 1. Très bien. D'abord, elle est égale à 1 avec ma E prime, V prime appartient à Z. Donc, le théorème de Bizou, on peut le faire obtenir. Donc, ou alors, ainsi, ainsi. Z, ou là, PGCD, PGCD, Nishan, de Z. Ou T
إيكالا أن استنتجناها من هادي. تخي بيه، دابا جاوبنا على الكيستيون أن، دابا ندوزو الكيستيون دو، قالك سوا إكس إيكغيك زد إي تي دي زونتي ناتشوغيل يعني أبارتينا إن إن نون إيل ما منعدميش تيل كو إكس إيكغيك سون برومي أونتخو إي زد تي سون برومي أونتخو، هادو معطيات هادو. برومي أونتخو معطيات، قالك مونتخي كو إكس سور إيكغيك إيكالا زد سور تي سي سولمون سي x égale à z, y égale à t. Bien. D'abord, maintenant, fais la question 2, c'est notre symbole. Montre que x sur y égale à z sur t équivaut à x égale à z, y égale à t. Bien. Donc, c'est l'ébara x sur y égal à z fois t équivaut à x fois t, هدف هذا كيساوي هدف هذا x fois t égal à z fois y. Bien. Très bien. Donc, عندنا هذه دابا هذه اللي غنجبدوا منها كل شيء. هنا هذه x t égal à z fois y يعني z ديفيز x fois t. Très bien. اي ز بي جي سي دي ديال زد زد او تي ايكال ا 1 ها هما قالك سون برومي اونتر بيان سون برومي اونتر هادشي كيستلزم بمقارنة غوس ان زد ديفيز اكس. تخي بيان. اي عندنا عاوتاني اي هنا اكس ديفيز زد فوا ايكغيك ياك اي بي جي سي دي لو اكس و ايكغيك ايكالا ان سون برومي اونتر. هاي عندنا عاوتاني ها هي دونك هادي عاوتاني كوس امبليك ان اكس ديفيز زد سي او اون زد ديفيز اكس اكس ديفيز زد دونك اكس ايكال زد. بنفس الطريقه غادي نديرو مع الايكغيك و تي. عندنا ايكغيك ديفيز اكس فوا تي اي بي جي سي تي دو اكس و ايكغيك ايكال 1 غوس امبليك ان ايكغيك ايكال ديفيز تي. بيان عندنا تي ديفيز زد فوا ايكغيك اي بي جي سي دي دو تي تي و زد ايكال 1 غوس عاوتاني دونك تي ديفيز دونك دي تي ديفيز إيكغيك ونا إيكغيك ديفيز تي إي تي ديفيز إيكغيك ألوغ دونك تي إيكالا إيكغيك هاكا غنكونو بينا داكشي لي بغاو مني. كنتمنى يكون واضح هاد جوج دو كيستيون.